چونکہ یم ساتن مسجد من آو کیا آو چنا خبر کتا تم چن مسجد من یون گینش او تم بوز دین کین یل تم بوز کین من تو تات باغس پین ورشی جا تات باغس پین امی مانے کیا گو کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس دوی دنیا مز نیوش تشریف نیوش تشریف اے صحابہ اے صحابہ نیو جو پیغام تھے جو 500 یوت نش کیا کیا نیو جو پیغام تھے جو 500 یہ وات نہ جو میں نے سمت استائیں واریا حکیم چھ تم جو نسخہ بناون کیا بناون نسخہ بناون نسخہ تم تھون پانس نش یوت اگے 20 حکیم اس گسن پتہ لگن کہ پتہ چھ حکیم صاحب سنا گزرن سوالیم چھ گسن دفن تم سی سیت سوالیم چھ گسن دفن کان چھ آسن کان وظیفہ کان چیز سوچ دپن یہ گوس روزن میری نش کیا گوس روزن یہ گوس نش 20 نش روزن الحمدللہ تو مگر یہ سخی آش کیا آش سوچ دپن مرن برونٹ گوس چھ علم بیس نش واتن واریاہ چیز چھ نا آسن اڑین چھ آسن اوراد وظائف حاصل اڑین چھ آسن باقی چیز حاصل یم ساری چیز فرمو کہ صحابہ کرام یت کٹ میں تو ہشنایو تو ہشنایو نی نمت بی فرمو پیشن ہوئی فرمو دور دور پٹھ ہن سبق پڑھن خاطر تو ہنش کیا علم دین ہشن خاطر ہن تو ہنش تمن کر جو اکرام احترام تمن کر جو تمن سید کر جو خیرک معاملہ لہذا چلو یہ سلسل چلو یہ سلسل یہ اثر روز قیام دستان پرت کن ملکس من مشرقس من تھی مغربس من تھی کیا ہفتس من گشن جمع اکی دو مسلمان کیا گشن جمع گشن اکی دو مسلمان اور تیتی تمن بروٹ کن ون قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیم سے کیا گشن تمن فرمو کو ذکر فإن الذکرى تنفع المؤمنین یمن واج نفع کیا واج نفع کوتا فرمو تکویتی زمیندار آب لدن چھو باگس کت چھنا باگس آب لدن ہیلی حقی شاسن اگر رود پہ تو بارال سدی ہو ساگئی تیت کہت رود پہ ون چھو باگس تا چھو نفع واتن تیت کہت آب لدن چھو باگس تا چھو نفع واتن تب تیمن کلین سے کھر ور ساری چلن شاکن ہے اور اگر مکہ آب لدن تو پانچ دو شاسن گمی تی مکہ شاسن جو تو اسمس اگر رود پہ ونی کیا سچ روزن یہ تی کوت روزن تا کیا فال پہ پاتے فرمک سلسل روی چلون اور امتک اکھ ساتھی آج بیس ساتھی اس نشیت کرن تاکہ امت اس روز نفع کیا نفع روز اس یہود ایمان روز مضبوط کیا روز تاک گسن کمی کی یقین اس منز گسن کمی کی دینی اعتبار گسن یم پاک گسن کی اور چونکہ سہرنی اس نماز پڑھیں اس نہ پڑھیں پرتکنش بائل گس مرد اس تمیس اس واتن مزید مز اور تجبوز اس قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور سن دینی لیول روزہ برابر وولٹیج روزہ مگر چونکہ یم سات نہ مسجد من آو کیا آو چنا خبر کتا تم چن مسجد من یون گینش او تم بوز دین کی یل تم بوز کی من تو تات باغس پین ورشی جا تات باغس پین ورشی جا تات لدک نہ آب یزا تات لدک نہ آب یزا یت باغس نہ ورشی اس کی آب اس کی سگز دو کو دو پات پر گیا کچا کن تات کچن کنڈ تات کچ سوئی تات کچ بنگی اور اگر تات کل لوگی تیاشن وار وار حکم تم کیا وار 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 دن دن پھال کم نتیج نیر خدا بچین آخ وقت آئی ساچ باغ سوری اجاڑ یہ دیکھ چھ دل کیا چھ یہ چاک باغ آخی کیا چھ اس باغ دوستو آج چھ پنن غزہ آج چھ پنن آج چھ غزہ یہ ہے کہ قال اللہ قال رسول اللہ سم بوزو تلاوت کرو دعا منگو ذکر اذکار کرو ایم سید روجی دلک باغ شاداب